ایہہ کیا ہویا جی؟ پنچر۔ ہن کیا ہوسی؟ پنچر لواساں۔ اے جرمانہ ہوسی سائیں۔ جرمانہ ہوسی، ظاہر ہے، او تو جرمانہ تھوڑا کرسی چاہیے۔ چلو جی، سب پنچر لوائی چھوڑ فیر۔ اے جنے سو نال ہی نا۔ انہاں نا ٹائر پنچر ہوئی گیا، ماڑے مطلب ہے موٹر سائیکل ہے نا۔ انہاں نا ٹائر پنچر ہوئی گیا۔ انہاں نہیں آئے، ٹھیک ہے، انہاں موٹر سائیکل نا ٹائر پنچر ہوئی گیا، بندہ ست کیا ہوسی جانا راستے وچ۔ پاس سارے اور آئی گئے جی۔ ہوا بھرائی دا ہے۔ بھرائی جاندی نا ہوا؟ اچھا، پنچر لوائی دا ہے۔ اچھا ہوئی گیا وہ۔ اچھا، تو پھر نال نال ہونا ہی رہنا۔ کتنا؟ 150 روپیہ، پنچر مہنگا ہوئی گیا نے۔ نہ جی، 100 روپیہ کنے ہونے سن۔ اج 150 کنا نے۔ ہوا بھرنے نال کندا ہے 50۔ ہن پتہ نہیں ہوا بھرنے کنا نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہوئے جی ایک نیا علاقہ گھن تے۔ سفر ساڑا جاری سی کشمیر آلی سائیڈ، تے تساں کی پچھے نظر آئی رہیا سی کشمیر نی خوبصورت خوبصورت وادیاں۔ تے اساں کوئی نواں گراں لوڑی رہے ساں، اگے اتھے اساں ویڈیو بنائی گئے ساں۔ اس ویلے اساں جیڑی جگہ موجود ہاں جی، اس جگہ نا ناں ہے جی ٹھارا نکی۔ تے اساں جنگلے چ جائی رہے ساں، تے بیک سائیڈ اساں اک دم اگے علاقہ نظر آیا۔ تے میں سوچیا اتھا تے میں اگے آیا کونی آں، تے کیاں نا عوام کی ایہہ علاقہ چیک کراں، گراں چیک کراں۔ تے ہن اس علاقے نا تے گراں نا ناں تے پتہ کونی ہے۔ ظاہر اتھا اساں کی بندہ وی کونی لبھا، بکریاں او پار گئیاں ہویاں۔ ظاہر او ماڑی زبان سمجھنی کونی ہے۔ تے انہاں میں پچھی وی نہ سکنا، تے نہ انہاں نی میں زبان سمجھنا۔ تے باقی اساں اتھوں اپنی ویڈیو نا سٹارٹ کرساں، تے تساں کی علاقہ چیک وی کراساں۔ تے اگر اگے کوئی اساں بندہ لبھی گیا، کوشش کرساں چاچا ماما ہی لبھے، پاپا نہ لبھے۔ جس طرح چاچا ماما نہ لبھا تے پاپے نال وی گزارا چلاساں۔ تے موٹر سائیکل ساڑا پچھے کھلتا ہویا، تے موٹر سائیکل بیساں، اتھوں مارنی ہے کک۔ اے کیا جی موٹر سائیکل سو چابی اتھے چھوڑی دتی سی ہے؟ چابی وچ سی بابا۔ تے ایہہ کس نا موٹر سائیکل ہے؟ تے اے سارے اساں نے بہت ہی پیارے بھائی سفیر صاحب۔ چابیاں وچ سٹی گئے۔ نسی جلا، نظر کونی اچھنے کولا۔ او کھلتے ہوئے۔ او اچھا، اوپر کھلتے ہوئے۔ اوپر کھلتے ہوئے۔ او سارے نال ہے اج۔ ہاں، کٹھے ہیں انشاءاللہ۔ ہاں ہاں۔ تے اس کا مطلب اج بڑی پارٹی ہوسی ہے۔ ہاں، علاقے تو انہاں نے چاہے ہوئے ہیں۔ چلو تکو، امید پر دنیا قائم ہے۔ آنے پیمنٹ تو سانی آئی۔ امید پر دنیا قائم ہے۔ تے باقی اساں اتھا جنگلے چ آئے ہاں، جنگلے چ پتہ اتھا میوہ شیوہ وی لبھنا ہونا ہے۔ کیڑا میوہ لبھسی؟ تکو اتھا عوام وی جانی ہے، ظاہر ہے بزی روڈ ہے۔ السلام علیکم۔ استاد جی کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ استاد جی، او پچھے علاقہ ہے، اس علاقے نا پتہ کرنا۔ کیا علاقہ ہے استاد جی؟ نہ، نہ، او پار، پار نکا کیڑا؟ پراٹ۔ اچھا جی، پراٹ۔ اج صحیح چیک کراساں جی، پراٹ نا علاقہ ہے، تے کوئی پاپا ہور لبھے نا۔ تے بائی گئے کہ پراٹ نا علاقہ ہے۔ پراٹ علاقہ ہے، نکی ہے۔ بائی گئے کہ پراٹ نا علاقہ ہے۔ باقی انہاں ہے ویڈیو نہ بنایا۔ ذرا جیڑی بنی گیا تو لانی پیسی۔ او ساڑا حق بننا ہے، اساں اتنا تو تھوڑا جا حق بننا۔ تو باقی اساں کی نویں چیز نظر آئی جی۔ کانٹیاں والی بوٹی، ہوئے ہوئے ہوئے، اتھے اتنے کانٹے نا، بندہ کیا بے۔ اے بوٹی بڑی سوہنی ہے۔ اس بوٹی نا ناں بیا جی، بوٹی نا ناں کیا؟ ذرا کوئی کھانے والی چیز ہوسی ہے۔ ٹھارے بکری کول پچھاں، بکری کنڈے تے نہیں نہ کھانی۔ جنہاں موٹر سائیکل سی، او وی عوام ساڑے نال آئی گئی جی۔ نہ معلوم موٹر سائیکل۔ نہ معلوم موٹر سائیکل۔ چابی سا چھوڑی گئے سو، اغوا ہوئی جانا سی تے پھر۔ اپنا گراں اتنا ہی اغوا ہونا۔ اپنا گراں نہیں، اپنا گراں سب پچھے چھوڑی آئے ہوئے۔ اے وی اپنا ہی آ۔ اے وی اپنا۔ ماڑا چلو تھوڑا دور ہے۔ اچھا، او پار علاقہ کیڑا ہے، اساں پتہ نہیں ہے۔ نکوٹا شریف۔ لمیاں لڑاں۔ لمیاں لڑاں۔ مطلب باڑیاں تھا لمیاں لمیاں سن۔ پر باڑیاں دسیاں کونیاں، سارا پہاڑ ہی دسنا۔ اک ہور گل ہی نا، اتھا ہی نہیں دبانے اج۔ اوئے، اتھا ٹرسن، ٹرنے نہیں دبانے۔ آٹو داندا نال دبانے۔ او داند کدھر آ گیا؟ ٹھنڈا آ گیا، پتہ نہیں کیا ہے۔ آٹو داندا ہے۔ باقی انہاں شروع کرنا اپنا سفر۔ چلو جی، چلو جی، آئے جاؤ۔ سفر شروع کیتا تو اساں کی راستے ہی نظر آیا جی، اے بگا، بگا۔ گری۔ گری بگا۔ گری لگی ہوئی ہے جی، فل دیسی ماحول در پیا جانا جی۔ اے سو چیک کرو، پار اساں کی ولایتی ماحول نظر آئی رہیا ہوسی ہے۔ چیک کرو کوٹھی، کتنی منزلہ؟ اک، دو، ترے، چار۔ سن گنتی چنگی ہے، ماڑے چار منزلہ کوٹھی نظر آئی۔ پانچ سارے۔ اے گیٹ سارے سا کھلا جی، اساں ہن داخل ہوئی سکنے ہاں جی۔ لمیاں لڑاں۔ لڑاں سا چیک کرو جی، واقعی لمیاں لڑاں ہیاں جی۔ لڑاں اساں نے زلفاں والے بھائی اگے جانے پے۔ انہاں نے لڑاں ہیاں لمیاں لمیاں۔ صحیح۔ او لتاں ہونیاں نے، اے تکو تساں لمیاں لڑاں، مطلب کہ لمیاں باراں۔ باڑیاں۔ مطلب کہ لمیاں باراں۔ او چاچا او لگے بن باڑیاں شاڑیاں لوائی رہے۔ ہن ذرا بوٹے اگے آئی گئے، ہن لڑاں کتھوں دساں چاچا ہور۔ ہائے ہائے ہائے۔ پر ادھر لڑاں بیٹھیاں وا ساریاں اتھے۔ اے گیا ساں تک روڈ ختم ہو گئی، لوکاں نے گھر بڑی ہیں۔ اتھا ہن ترپڑ پیسے، اتھوں نسو جلدی جلدی۔ اے نا کم دوا ہویا ہوا ہے۔ باقی اساں نیچے تکو ہے جی، باغ وی اتھا لگا ہے، پر اتھا مالٹے شالٹے سیب شیب کونی لگے، نہیں تاں او وی کھوئی جلو ہاں۔ نسو جی اتھوں ہن۔ کیا ہویا جی؟ پنچر۔ ہن کیا ہوسی؟ پنچر لواساں۔ جرمانہ ہوسی سائیں۔ جرمانہ ہوسی، ظاہر ہے، او تو جرمانہ دینا ہی پسی۔ او تو ادھر دیسو، اساں کی جا نال سو آندا ہے۔ چلو جی، سو پنچر لوائی چھوڑو، پھر اگلا موڑ تک۔ اے پاپے نا ٹائر بہی گیا جی، جان دیوس۔ جان دیوس۔ اساں انہاں نال آئے ساں۔ ہاں، بالکل۔ کہ اساں کی اج وزٹ کرائی رہے ہیں، بالکل۔ نویں علاقے نا۔ نویں علاقے نا۔ تاں انہاں اپنا ٹائر ہوئی گیا اپنا ہتھ ہوئی گیا، ہتھ ہوئی گیا۔ تاں ہن اساں پھر ذرا اتھے جنگلاں وچ ایاں کوئی بیر شیر لوڑیے۔ آئے بھی آئے۔ تے باقی ہور کوئی سسٹم کریے۔ چلو، بیر شیر اتھے مطلب ذرا بھکھ شکھ بھی لگسی۔ کوئی ماکھی متاں لبھی جائے۔ کڑی گیا پاپا۔ میں نا کوئی ماکھی متاں لبھی جائے۔ ماکھی نے موسم ہے کونی ہن۔ او چلو لوڑاں تاں تھے نا۔ نہیں لبنا۔ میں دوروں بڑا کالا جیا کوئی نظر آیا سی ہے۔ میں سمجھا کہ ماکھی لگا ہوا۔ پر ماکھی تاں کونی ہے، مالک کچھ ہور ہی ہے۔ ساڑے بہت ہی پیارے چاچا بھی جائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ عبدالرشید۔ عبدالرشید۔ چاچا، اساں اج آئی گئے ہاں اوپرے علاقے وچ، کوئی پتہ نہیں اساں کتھے آئے ہاں۔ اس جگہ دا ناں ٹھارا آ، ڈھوکا دا ناں نکی آ۔ نکی آ۔ تے اساں تے اپر کھلتے ساں نکی ویڈیو بنائی، تے باقی اساں سمجھیا کہ علاقہ ہور ہے۔ ایک بندے کو پچھیا، ایک آنا پراٹ ہے۔ پراٹ او پار آ، او۔ او پار ہے۔ ہاں۔ ایک بندے کو کوئی نبا جی تے آنا لمیاں لڑاں ہیاں۔ لمیاں لڑاں او ہوئیاں، اے نکی نے ایریا آ۔ صحیح ہوئی گیا، نکی نے ایریا۔ ماڑے نکی ہے کافی۔ تے چاچا، اے نکی چ کتنے کوئی گھر ہے؟ 8، 10 اتھے۔ 8، 10 گھر ہے، مطلب کلے کلے ہی ہے؟ نہ، نہ، او ملا نا، اے نکی سی بندے آئے نے۔ ٹھیک ہے۔ اٹھا چڑھا، اٹھا چڑھا۔ تے لمیاں لڑاں اساں اگر جانا ہویا تے کیڑی روڈ اساں استعمال کری سکنے ہاں؟ ادھر اوپر جانا پیسی۔ ہاں۔ تے اتھا ایک بنو باولی جی ہے، تے باولی آلی روڈ کدھر جانی ہے؟ پنور سائیڈ۔ پنور سائیڈ ہی جائے گا۔ ٹھیک۔ باقی پراٹ اگر جانا ہویا، او وی روڈ استعمال ہوسی ہے؟ پراٹ مڑی تساں پچھے بازار جاسو، ٹھارے۔ ٹھیک ہے۔ ٹھارے بازار سی پراٹ۔ ہن چاچا اساں اتھا آئی گئے نا، ہن بہت اساں کتھا جانا؟ نہ ادھر جگہ رہے ہاں تے نہ ادھر جگہ رہے ہاں۔ اتھا اگا ہتھا جی سڑکی، اگا روڈ وی کوئی کونی۔ او اگا اساں گئے ہاں تے بندے نے گھروں مڑی آئے ہاں۔ او اگا بس۔ نہ نسو اتھوں نہ ترپڑ پے۔ چاچا گھر تساں تے نہیں سی ہے؟ نہ، نہ، اتھا او چاچے ماڑے نے گھر گیا، او اتھا گھر ہے، اس اپنی جوئی سڑک میں بھی اور اگا ہے۔ اور کون؟ باقی اساں چاچا اتھا تکیا اج کل ٹریکٹر شریکٹر وی لگے، باڑیاں شاڑیاں وی لائی رہے۔ ہاں۔ چاچا کوئی ڈنگر تے نہیں کھولے اس نے؟ نہ، نہ، کوئی نہیں۔ ہاں۔ میں جدوں بندہ انگلینڈ ہویا، اس نال ملاقات کرنی۔ انگلینڈیاں چاچا اساں کی ملاقات کرانا، بڑا شوق ہے اساں کی انگلینڈیاں ملنے نا۔ انگلینڈیاں نال مل کے چاچا کرنی نا۔ ماڑے چاچا خادم آباد شریف۔ آہو، کیڑے ایریے چ؟ خادم آباد کھیری بالا۔ بالا کھیری بالا۔ جانے؟ ہاں، ہاں۔ اے جنے تو نال ہی نا۔ انہاں ٹائر پنچر ہوئی گیا، ماڑے مطلب ہے موٹر سائیکل ہے نا۔ انہاں نا ٹائر پنچر ہوئی گیا۔ نہ، نہیں، آئے ٹھیک ہے، انہاں موٹر سائیکل نا ٹائر پنچر ہوئی گیا، بندہ ست کیا سی جانا راستے وچ۔ تے انہاں ہی اساں کھڑیا سی گیا۔ ہن انہاں کی ملو۔ اس ویلے جنگلے جی موجود ہاں جی، ایسا تکی سکنے ہر طرف اساں کی نظر آئی رہیا سی جنگل ہی، اور اس جنگلے سے نظر آئی رہی سی روڈ۔ ٹائر پنچر ہوئی گیا سی اسرار بھائی ہوراں، تو عثمان بھائی گئے جی لمیاں لڑاں۔ جے دوست حضرات آئے سن دوئے، انہاں کی لڑ سا گئے، تے میں پیدل آئی رہیا ہاں۔ تے اتھوں اگے جیڑا ہوسی ہے سسٹم، ویڈیو شیڈیو بنائی جاسی ہے لمیاں لڑاں نی۔ تے اساں جیڑے گئے ساں، او ٹھارا نکی چ گئے ساں۔ ذرا پتہ ہے کون سی ہے، بن گیا تاں انہاں بھایا جی ٹھارا نکی آ۔ انہاں پاپیاں کو پچھیا سی ہے، کسا بھایا جی اے لمیاں لڑاں ہیاں۔ دوئے پاپے نے بھایا جی پراٹ ہے۔ پر کڑایا کسا نہیں ہے کہ اے بن ہے کیا۔ تاں باقی ہن اگے جلساں، پاپے ہوراں انتظار کرساں، تھوڑا ٹرنا پیا تاکہ سفر جیڑا ہے نا تھوڑا گھٹی جائے۔ ہن عثمان اعظم ہور آسن تاں میں چاساں اتھوں، تاں پھر اگے تساں کی جیڑی ویڈیو دساں جی، او سی ہے جی لمیاں لڑاں، جے اگر پہنچی گئے ہیں لوئی لوئی تے۔ موٹر سائیکل نی آواز آئی رہی ہے، تکو کیڑا بندہ آیا۔ اے لو جی، آ گئے جی۔ لائی آئے ہوئے؟ ہاں، آئے۔ ہاں، ہاں۔ آج اساں پک اینڈ ڈراپ کیتا ہوا۔ پک اپ اینڈ ڈراپ نی سہولت اج موجود ہے۔ عثمان اعظم صاحب اج عوام نی خدمت کری رہے۔ باقی ہن جلاں، نیرا تے پئی گیا۔ نیرا تے پئی گیا، چلو۔ لو کرنے آ گیا جی۔ پاس سارے آئی گئے جی۔ ہوا بھرائی دا ہے۔ بھرائی جاندی نے ہوا؟ اچھا، پنچر لوائی دا ہے۔ ہوا فل ہوئی ہے جی استاد ہوراں نی۔ 150 روپیہ لمیاں لڑاں چ لئی آ چاچا۔ بڑیاں بڑیاں کٹائی اڑیاں نے۔ کیا پتہ یہ سوہنے لگیاں کٹائیاں۔ واہ چاچا۔ چاچے رکھے سنبھالیاں ہونے نا جی۔ چاچا وہی سنبھالن۔ نہ، نہ۔ کیا کچھ پیسے کو تیل شیل؟ تیل کوئی نہیں، لیکن انہاں نی قدر کرنی۔ لوگ دیسی دوئے انہاں نے معیار نا خیال رکھنا۔ پیو بھی لانے۔ واہ بھرائی نے یا پنچر لوایا نے؟ پنچر لوایا۔ خرچہ ہوئی گیا۔ خرچہ تو پھر نال نال ہونا ہی رہنا۔ کتنا؟ 150 روپیہ، پنچر مہنگا ہوئی گیا نے۔ نہ جی، 100 روپیہ کنے ہونے سن۔ اج 150 کنے نے۔ ہوا بھرنے نال کندا ہے 50۔ ہن پتہ نہیں ہوا بھرنے کنے نے۔ ہن لمیاں لڑاں ہوسی یا چھوٹیاں لڑاں ہی ہوسن؟ ہن مشا جدھر کھلتے ہیں ادھر ہی چلیے۔ نیرا پینا پیا۔ ظاہر ہے ہن ٹائم تھوڑا رہی گیا۔ اے دا ساڑے ساڑا سفر جاری ہے جی، روڈ پر جائی رہے ساں۔ تے اے وی منجھ نہ کھڑی ہے۔ واہ جی واہ۔ چاچا، رونقاں لگ رہیاں نے۔ کدھر کھڑی سی نے؟ واہ جی واہ۔ چاچے نے کھڑی سی جی ادھر۔ منجھ کوئی پھرنے ٹھرنے جولی سی نے۔ پھرنے ٹھرنے سے؟ ہاں۔ پھرنے ٹھرنے سے نہیں کھڑی سی، کوئی ادھر کھڑی سی جی۔ منجھ کیا ہونے بولی سی۔ ہاں، بولی سی بس۔ ہاں۔ اگلے لفظ نہیں نا پائی نا۔ منہ بند کرانے سے کھڑی سی انہاں۔ ہاں۔ ویسے ہی چخاں شخاں کھائی رہے ساں، علاقہ کوئی لبھا کونی۔ اے او علاقہ نکلتا جیڑا اساں اگے ویڈیو بنائی گیا۔ باقی اساں کی نظر آئی جی گڈی۔ اوئے ہوئے ہوئے۔ دھوڑ بڑی پئی ہوئی ہے جی اس پر۔ کول دسو جی۔ پرواہ نہیں کہ زمانہ پرواہ نہیں زمانہ خلاف رہے، دعا کرنا۔ بس خدا ہمیشہ ساتھ رہے۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اتھا شعر لکھیا جی۔ تے باقی اج انہاں نے علاقے چ آئے ہاں۔ انہاں علاقہ بھائی نکوٹا۔ ذرا دویا آیا نا، ہاں، دوئے۔ انہاں علاقے چ آئے ہاں۔ تو اساں باڑیاں شاڑیاں نکلی تے، لمیاں لڑاں چوں نکلی تے، اس ویلے آئی گئے ٹیبلاں پر۔ تے ساڑے نال موجود سن جی سفیر صاحب، عثمان بھائی تے عرفان بھائی۔ سارے باقی ایک پاپے گھر چلے گئے۔ بالکل۔ کھانے ویٹ نہیں کرائی، تے کھانا کھائی کرنے آں، تے باقی اگلی ویڈیو ہی ملنے آں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔